دستوں کے نادر پا سید لفظاں کی کاروان کل املائی نامہ سفر مسافر و آشنائی نبیت قصہ ابی وفا بچار آئیے نبیت قصہ و بشنگم بکتئی ماہ گوشے مجاں بیتے ہیں تی ماہ فرانی بازو سیائیے نبیت قصہ و بدروی مشکل سہتاں ہو پد بکن زیتے ہیں لگور مردم امرائیے نبیت قصہ توامی گیدیے دمکان تہاری ودانند چراغ مرتگاں رجنائیے نبیت قصہ زمانہ چنچو رحیم گومن آشناس بیتگ منی شہرن بیگوائیے نبیت قصہ سفر مسافر و آشنائیے نبیت قصہ ابی وفا بچار آئیے نبیت قصہ.